عمر كان يشوف رجال فاسقين يدخلون على عائشة، صح؟ رجال فاسقين ويطرحون أسئلة ويقولون كذا، وبعدها نزلت آية الحجاب. نعم. جيد. وهذا عمر شنو كان مهتم يعني يحافظ على النساء؟ طبعا هو صديق الرسول. صديق الرسول، فهو كانت عنده يعني كان عنده اهتمام أن يحافظ على المرأة. طبعا. وكان جدا يعني يريد أن يحجب المرأة عن الرجل. طبعا طبعا. طيب ونبيك هذا الإسبانة 10 شنو دوره؟ ها قص الخط، ليش فصل الخط خطية؟ نبيك يا ولد صلى الله عليه وسلم، نبيك سلم عليك. والله حتى اسبانة 10 بها فايدة والله العظيم. والله واحد يحتاج على الطرق السريعة، يصير عنده عطل، يصير عنده شيء.